حضور پاک میں بی بی فاطمہ الزہرا پر تندی باندې لاس کیے خود ورتوی اے بچی جانی جاڑما ودا جدائی استانا ندا دا خود رب العالمین امر دے تمام انبیاء کرام دنیا ترار دنیا نلال ابو البشر ادم علیہ الصلات والسلام دنیا تراغ دنیا نلال داؤد علیہ الصلات والسلام دنیا تراغ دنیا نلال سلیمان علیہ الصلات والسلام دنیا تراغ دنیا نلال ابراہیم خلیل اللہ علیہ الصلات والسلام دنیا تراغ دنیا نلال اسماعیل ذبیح اللہ علیہ الصلات والسلام دنیا تراغ لار بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نا قرار شوا ورتوی بابا جان معلومی گی دا چھ تم رخصت اخلی و بابا زمن دکور نا قرار زمن دکور تکلیفا زما د بچو درد ما بدرباری نبوت ستاغی گی تروڑلو استاد غیگ نب تسلی ملاو شا من بیماران براغلو استاد کور دیدن استان آباد با روغ رمت کور تلاد یا رسول اللہ بی با من کم اسپتال تزو حضور علیہ السلام مبارک علی شیر خدا تی اشارہ اکڑا ورطوی دار اخصد کا علی شیر خدا بی بی فاطمت الزہرہ رضی اللہ تعالی عنہ رخصت کر حضرت عبداللہ ابن عباس رئیس المفسرین او دو قرآن کریم طالب العلم دو قرآن مترجمہ دو قرآن کریم مفسر امام المفسرین رئیس المفسرین عبداللہ ابن عباس ابراغ یو لاس حضور علیہ السلام دا علی سے پوگ پریوت بللاس مبارک دا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما پوگ باند پریوت کلچ دروازیت درواز کلو شلا نبار پا درواز کے مخامخ حضرت بلال رضی اللہ تعالی عنہ او ابا حریرہ رضی اللہ تعالی عنہ او عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہما گلان والار خسیب سک برکت لینشی دا ارچا پا مخبان دی اخکرا روانی دی واللہ العظیم دا ارچا زل غش اوالو دا ارچا زل پا غشی دا رسول اللہ باندی رن دی دن نزل پروت تے لیکن زل کی طاقت شتا دینا اور یو حضور پاک تکتل انشی بلال رضی اللہ تعالیٰ عنہ ہوتا حضور پاک اشارہ اکڑا ورتوی اے بلال اے بلال دی خوارشا بلال رضی اللہ تعالیٰ عنہ حضور پاک تراروان شو وپزان پوی نشلو دو حضور علیہ السلام لاس مبارکی انی ولو اور اکدما شمر پوری زان تاوی را تاوی کل لاس مبارک تندی تراؤنی کل بلال لاسو نمبارک خلی تراؤنی کل بلال سینی تراؤنی بلال رضی اللہ تعالی عنہ نا قرار چغی او اہلے وی فداک ابی و امی یا رسول اللہ زماز رنا قرار دے اے دا اللہ محبوبا لگ پا محبت رات اگورا بلال رضی اللہ تعالی عنہ دو حضور علیہ السلام سن کے روان دے حضور علیہ السلام سرد تکلیفا سرد دردہ حق پر پتنگان صحابو رتبسمکو پول صحابو ویلی الحمدللہ حضور علیہ السلام خود پاک دا جامع و صفات والا
شخص پیدا کرے سیوا حضور علیہ الصلات و سلام پزربانی درد او تکلیف تیرولو خو صحابو تے درد او تکلیف نہ رسولو صحابہ کرام نہ غم جن کول بلال رضی اللہ عنہ ډیر خوشاله شو وی الحمدللہ حضور علیہ الصلات و سلام خو تبسم کو حضور علیہ الصلات و سلام تا صحابہ کرام ولار دی یو طرف تا بل طرف تا لوی لوی جماعتونه د صحابه ولار دی انصار ولار دی مهاجرین ولار دی بوډاګان ولار دی نوجوانان ولار دی ماشومان ولار دی حضور علیہ الصلات والسلام منځ کې روان دی د صحابه کرام په اوږو باندې لاسې خوځېدی او منبر ته محبوب علیہ السلام ورسیدلو واقعه اوږده ده مختصره اخلم حضور علیہ الصلات والسلام منبر باندې تشریف آوری وکړلا حضرت سیدنا ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ ته فرمایل و دغاری سور یارا اے دغاری سور یار صحابہ کرام رات راغون کا حضرت سیدنا ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ مبارک اشارہ اکڑلا دخلین آواز کی جنا لا سن مبارک داس اکڑل اے صحابہ کرامو اے صحابہ کرام نور آواز دزڑن اوزی نا دخلین نوزی لا سن داس اکڑل او پزے باندکی ناسو پجڑاش حضور علیہ الصلات والسلام تو فرمائل اے دغاری سور یار چستا دا حال لے نہ صحابہ کرام بسو قرار ہیں و ابو بکر صحابہ توازو ابو بکر صدیق پاسی دو وی اے صحابہ کرام د خپل خپل زین رانی زدیش د حضور پاک اخیری خطبہ دا دبی او سرا حسنین مبارکان دلیل لري زين را مونډي کړلې علي شير خدا حسنین لاس نه اونول ورته وي بچو کې نه قرار دلتا حضور عليه الصلاه والسلام ورته आवाज کو وعلي پیدا ګلان د جنت را ترا اوليغا یو بم یو سنگ ته ادريږي بل بم بل سنگ ته ولاړي حسنین مبارکان دنور پشانتی زلیدن کی گلان دو حضور علیہ الصلات والسلام یو خوب الخوان والار دی حضور علیہ الصلات والسلام من بے خبر اکڑا ورطوی اے صحابی کرامو زمان بعد زمان دا اہل بیت سرمی نساتی زمان اہل بیت مخفکوئی حضرت سیدنا عمر ابن الخطاب رضی اللہ تعالی عنہ یونا قرار چغ کڑلا ورتو یا رسول اللہ یا حبیب اللہ یا شفیع المذنبین ومحبوبا اہل بیت بستا سوک خبکی زخوان چستا اہل بیت تسوک بے ادب سترگ گوری زدا انسان ایمان والا نگنما دا زمون سرداران دی عمر رضی اللہ تعالی عنہ علی سے تو فرمائل کہ ما تسمرا خاندان رسول گران دے زد دی من انتہا نشم کولے او دا زکا چ حضور علیہ الصلات والسلام فرمایلیو چې زما د بچو سره مینه کوي الله رب العزت مونږه تاسو د هر قسمه بدبی نه محفوظ اوساتی وي امين بدبی خراب شه ده قسم په خدای چې چا بدبی کړی دا ایمان الله د زړه نه وستلې ایمان الله د بدن نه وستلې او چې چا د ادب مظاهره کړی دا الله رب العزت د ایمان بند دروازې ورته کلاو کړی امين حضور علیہ الصلات والسلام مسجد نبوی شریف تلاڑو صحابہ کرام ٹول راجم دیو ٹول چار چا پیرا
دو حضور علیہ الصلات والسلام خلے مبارک تبوری حضور علیہ الصلات والسلام لمبے صحابہ ہوتا دا اہل بیت ادب و احترام دا وی قدر بیان کو بے حضور علیہ السلام فرمائل گور زستا سے سرا جامعہ کی پاتشویم زستا سے سرا پدی معاشرہ کی پاتشویم خدا نہ خستا ما تکد چا س حق وی ما کچا سرا زور زیتے کڑے وی ما کچا باندے سزمان شوی زم انسانم بشرم او کمان س شوی نو تاسی موجودہ چکم کسانی ز اوی تدخل خوان درخواست کم کد چا پا ما باندے پیسی وی چه ز اوی لد پیسو انتظام کم او کما باندے چا ذاتی س بدوی چه زمان خپل بدو اخلی کد چا سوی ز اغی هر سل تیاریم زکا چه پیغمبر نبی دو وقت زمانه اغا با دو قوم نقرزار نزی هر مسلمان ندا درس و تدریس ده هر مسلمان ندا تعلیم ده چه دنیا کی پکار ده چه دو مرگ نولان ده حسابو ده ده چه قرزار نشه ده چه مالی او نسم ده که آخیرت کی هر سو بخلی شی خب رده مال نبخلی کی آخیرت کی ده هر سو بخلو امکان شتا منظر نہ قضا دے عن قریب جو اللہ در رحمت دروازے کو لاؤ کی نفل نے اللہ کو قرض قبول کی زکات نے دے اور کرے عن قریب جو اللہ دے دا صدقات او خیرات نہ روالی او پر زکات کی قبول کی خبر ہے ساتھی عزیزان پر دے مال دے چے اوڑ کتا پ دنیا کے د سجدو باندے دا ٹول بدن کے نخ لگولی کو پر دے مال دے اوڑ اللہ دے سجدو تن گوری او کد جہان نہ تول کال او عمر روجہ دار لارشی اللہ دے روجو تا نبوری چپرہ دے مال دیدان سر یولو نو حضور پاک صلی اللہ علیہ وسلم ادری دو آو صحابو تے او فرمائل کدے چا پا ما باندی سوی ناغوی کولیش عکاشا رضی اللہ تعالی عنہ دا مبارک دے دے پزر کے دلوی عرض و تمنا او دا زکا چہ عکاشہ رضی اللہ تعالی عنہ بیمارو او اس طبیب علاج کولے نشو عکاشہ رضی اللہ عنہ امبارک قدرے دو گوتا مبارک اوچہ تک وی فداک ابی و امی یا رسول اللہ ما تا اجازت ویز خبر کو ماں ورتوی اے عکاشا خپل خبر وکا ورتوی یا رسول اللہ یا حبیب اللہ یو غزوہ تیران تا خپل اوخه وخلا ما باندے چکرال زو لگی دلما حضور پاک تو فرمائل اے عکاشا تا ما سر احسان کو راش اخفل بدل دیران والا عکاشا رضی اللہ تعالی عنہ صحابی کرام تو فرمائل اے صحابی کرام دا زمو دا حضور پاک خبر دا پام کوئی جذبات کران شئی حضور علیہ السلام تو فرمائل اے صحابی کرام او کاشم ما سر احسان کی تاسی مخت ادری گئی ما او کاشا رضی اللہ تعالی عنہ مبارک مخت راغ صحابی کرام حیران دی چو او کاشا تا او گورا دمر لی جرعت تا او گورا ورتو یا رسول اللہ منی سر جواب راکی یا حبیب اللہ یا شفیع المذنبین ومحبوبا تا چکل زو حلما نظما پشا باندی کمی سو لنگنو حضور پاک و تو فرمائل اے عکاشا زبد تخپل لنگ اچت کما او سرنگ چی ما وحلی اغرنگ نان گزار اباسا ورحمتا للعالمین استاد اخلاق قربان ورحمتا للعالمین استاد شان قربان ورحمتا للعالمین زک خستا متعلق اللہ فرمائی لدی وانک لعلا خلق عظیم دا صفت دستا دی
اللہ رب العالمین پخو اخلاق باندی منور کرے. حضرت سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ راغ ورتوے اے عکاشا سل چکی زمانہ اباسا ہو رسول اللہ مبارک تا تکلیف مور گوان. حضور علیہ الصلوۃ والسلام ابو بکر تو ما سر احسان کے کبد وہی نہ یا رسول اللہ زاو بد وہی قرار کے نا عمر فاروق را پاسید جلال کے راگ او کاش رضی اللہ تعالی عنہ ورتو فرمائے اے عمر بن الخطاب ستا جلال تا سلام ستا کمال تا سلام ستا من و محبت تا سلام ما پر دخ پلکار تا. حضور مبارک ہوئی کی نا کی نا ولی حضور علیہ الصلوۃ والسلام مبارک ہوتے عکاشا راشرانی ازدیشا و یا رسول اللہ یا حبیب اللہ لن مبارک بزخ پل اوچت کما اجازہ راکا. حضور علیہ السلام فرمائل دے رخدا کلے چی لن مبارک ددی اگو مبارک تلا او رسولو نعکاش رضی اللہ تعالیٰ عنہ یو چغک آوازکو اللہ اکبر. طول صحابی کرام حیران دی او عکاشمی دو حضور علیہ السلام و السلام پا مہر نبوت باندی خلق خود دا ورتوی یا رحمت للعالمین واللہ تی پیو دوارا تشفا ملاو شویوا واللہ دا جہان ٹول طبیبان میں استعمال کرل خدا می عرضو تمنا و چستا مہر نبوت کل کما عن قریب ما تبا اللہ رب العالمین دنیا کی شفا را کی او اخرت کی برب العالمین دے جہنم اور رابان دے حرام کی. حضور فرمائل اے صحابہ کرامو کسوک جنت لی دلغوالی سوک جنت لی دلغوالی نعکاشتا اگوری دا جنتی انسان دے. او کاش رضی اللہ تعالیٰ عنہ فرمائل یا رسول اللہ یا حبیب اللہ یا شفیع المذنبین واللہ العظیم کستا دلاسا خپریدا ستا دا اہل بیت دلاسا سلزلی ٹکڑی ٹکڑی شما بے بم زما اری و عزو دا بدن ستا اہل بیت تا مافی کئی زما تانا بدل اغسط الغرز ندی یا رسول اللہ ما دا خیرت سوچ بھی کر راسرو اسی نچ حکاشا دو حضور علیہ الصلوۃ والسلام دا رحمت نبی برخش دام یرزو تمنا وا. حضور علیہ الصلوۃ والسلام صحابہ او تو فرمائل جو صحابہ او بیاون کدے چا پا ما بانی سحق وی پا ما دے چا سمال وی صحابہ کرام او فرمائل یا رسول اللہ زمان حس نشتا بس حضور علیہ السلام او فرمائل اے صحابہ کرام ما تاسل دو شیان پر خودل یوم درت قرآن پر خودو بل می درت سنت پر خودل یاد ساتئی کہ قرآن و سنت نہ تاثر و گردانی اکڑا نہ تو خوے امداد بدر نہ لارشی. بس مختصر سو خبر اوشوئی حضور علیہ الصلوۃ والسلام مبارک میں صحابہ کرام تو فرمائل اے صحابہ کرام زما بدر کے طاقت کم دے ما کور تا ارسوئی. حضور پاک صلی اللہ علیہ وسلم دے جمع ٹیم برابر دے صحابہ کرام تا حضور علیہ السلام اشارہ کی وے صحابہ کرام اوڑان دی شئی سب اوڑان دی کی مصلی تا دا جرعت چھا سر دے دا جرعت چھا کم نشتا. حضور پاک صلی اللہ علیہ وسلم پڑے تکلیف حالات کے پناس تبان دی منز ادا کو حضور علیہ السلام دا مصلی نے دیخوا ابو بکر صدیق ادرے دلو او امامت ادا کو. اللہ دے منگو تا سے بار بار مدینی طیبی تبوت لے کر دلتا درے وارا وارا میں حراب دی درے وارا وارا میں حراب دی دارن بے اغا میں حراب دے چھ حضور پاک صلی اللہ علیہ وسلم یار پا آخری وقت حضور علیہ السلام کے امامت توڑان دشو مسلی دے رسول اللہ باندے او ندرے دلو دے نبی علیہ السلام پا امر باندے جمع توڑان دشو زکر چھ بار بار اسرارو خود حضور علیہ السلام با مسلی او ندرے دلو. سیدنا علی المرتضی وی زمانی دی پرب زلجلال قسم وی چی دی ابو بکر دی فیصلی حق حیران کرن بس مزغو میں کار پرے خودش دار حسی خوبرتا نوی
کد موسی هارون علیہ السلام ملګری وزیر دے نظما وزیر ابو بکر صدیق رضی اللہ عنہ دے تولو الحمدللہ حضور بو فرمائل اللہ وی اے موسی زان سر وزیر بوزا مرگرے بوزا هارون علیہ الصلات والسلام بوتلو او اللہ رب العالمین ما تا او فرمائل زان سر دی یار بوزا مرگرے بوزا اے ابو بکرہ ستا انتخاب اللہ کرو اللہ را تا او فرمائل چی محبوب تا حجرت کے نزان سر ابو بکر بوزا تولو الحمدللہ اے ماول چی دا ابو بکر شان سمر شان دے ادب زان کی ادب را وستل پکار دی دا استاز زمنگ دے اولیاء کرامو کے نظام الدین اولیاء رحمت اللہ لے لوی ولی کامل لے یہ لوی شان خواہ دے دے تخپل مرشد داودست دا پالا دا کزی امرو کزر اوڑا دی کزر اوڑا آو دا کزی برنی ولی وا اگی ورطاو فرمائل چنا بچی کزا پزمکا کی دا پا اودست که دا بل چانا تعاون غختل دا خلاف سنت فلحاظ لان دے کی دا نظام الدین اولیاء دا لاسون لان دے دا کزی کی خودل خپل مرشد ورطا گوری اگر چکل دا کزہ کا گئی دا دا لاسون دا سکی ورسرا چکزہ را پریدی بے دا سکی دا حالات پل مرشد اولی دل سبا باندے بیا او دسکی نو نظام الدین اولیاء رحمه اللہ تا پل مرشد متوجہ شو ورطایی بچی دا پٹکے والا او دسکم چرندام کو پٹکے را واغستو ورنا چی پٹکے ورطا ورکو اگر دا سی برنی ولی ودا سی پل آسنو باندے اگر ورته و فرمایل بچیا دمر تکلیف جان تا ولی ورکه دا غی سترګو کې وخ کې لاړې وای حضرت ستا پټکې دے دا خود عام چا پټکې نه دے کنه مال به ادب خاري چې دا زما د بدن نه لاندې وي مال دا ادب خاري چې زما د بدن نه دا اوچت وي نظام الدین اولیاء تخفل مرشد توجه وکړه او پډېر لن وخت دا سه مقام ته اورسولو چ کاغه واقعات بیانوم نو خبر بل طرف تزی خور اعظم دے پوری چ ادب زان کرا وستل بکار دی اللہ دی معاشرین بے ادبی ختم کی قسم بخدے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ وہ جا نماز باندھ او نظرے دو مسلمان او نظرے دو حضور علیہ الصلات والسلام دنن تشریف آوری اوکڑا درشل تا ادری دلو حضور پاک صلی اللہ علیہ وسلم تا مرد مومنانو حفصہ رضی اللہ تعالی عنہ مرد مومنان عائشہ رضی اللہ تعالی عنہ دا مبارکان رالی حضور علیہ الصلات والسلام سرا یو سن کے ابو بکر روان بل سن تا عمر فاروق روان دوڑ چکل دروازے تا رسیدل دی دوڑ روا پشلو حضور علیہ الصلات والسلام پو درشلو باندے لاسن مبارک کو لگول دعائی اکڑا یا اللہ یا رب العالمین دا ابو بکر سر دس ملو شا چھ ابو بکر تا نہ خوش آلے تا دا ابو بکر نہ خوش آلے یا رب العالمین عمر سر دس ملو شا چھ عمر تا نہ خوش آلوی او تا دا عمر نرازی وی بے مبارکان تمخ خور کوئی تاس عرش دوار لرگان مبارکان شیخین ادری دلی حضور علیہ الصلات والسلام دن نکڑو حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ حضور علیہ الصلات والسلام لاس مبارک تاو کرے دا لاس کو گبان دیا چھوڑی اگر تی لاس مبارک تاو دا حضور علیہ الصلات والسلام غیگی مبارکی او دا حفصی رضی اللہ تعالی عنہ غیگا مبارک او دا عائشی رضی اللہ تعالی عنہ غیق مبارک داد ری وارا رب العالمین یوز اکڑی دا حضور علیہ السلام و السلام کوٹی تا چکل حضور علیہ السلام دن نکی دلو حضور علیہ السلام و السلام ادری دلو دا بیمار حالات رنگ مبارک نورم تغییر شو شنڈی مبارکی اخزولی بی عائشی رضی اللہ تعالی عنہ پوینشو ولتوي حفصيتا اي بي حفصة رضي الله تعالى عنها لقرارك حضور پاک میں چا سر خبری کئی حضور علیہ الصلات والسلام
او فرمایل اے د مومنانو مورې اے عائشی اے حفصی جبرائیل علیہ الصلات والسلام راغ وی اللہ رب العالمین پما او تاسی باندې سلام وای پتا سے باندې سلام وای دا وی سلام تاسی قبول کئ بی بی عائشہ رضی اللہ عنہا فرمای بے برازی اللہ اکبر حکیم الامہ بی بی عائشی پسلو خوڑا لیوا چھے بے با جبرائیل دے دربار تراشی ہو کنا بے با رازی حالات خدا سی دی چھے محبوبہ ساد جدائی حالات دی دا خبری دا سی دی لندن بشارت دا رازی حضور مبارک فرمائل اے دا مومنان موری سوکم دنیا کی پاتی کی گنا کل من علیہا فان ویبقا وجہ ربکا ذو الجلال والاکرام ویبقا وجہ ربک ذو الجلال حضور علیہ الصلات والسلام تسلی ورکڑا کٹ مبارک تا ورسول حضور علیہ الصلات والسلام پوزکی مبارک باندھ واچولو عائشہ رضی اللہ عنہا فرمائی کہ حضور علیہ السلام سخت تبی ونولو ما دی فرمائی اے عائشہ نند پیر شپلا نند پیر مبارک شپلا وعائشی رضی اللہ تعالی عنہ استاد شان نہ قربان شم سلوی شان اللہ در کرے حضور علیہ الصلات والسلام ورتو یا رسول اللہ زمار زو تمنا دا چ اے محبوبا نرش پا ما سر زمار کوٹا کیو کی حضور پاک تو فرمائی اے عائشی ستا کوٹا کی بھائی ما استاد کوٹی انتخاب رات شوے دے نوری بی بیان را اگاڑی بی بیان تے او فرمائل اے بی بی حفصہ اور ازواج متحرات مبارکار تے او فرمائل خپکی گئی ما دا عائشی پکوٹا بان اکتفا ہو کئی ٹھولو او فرمائل یا رسول اللہ یا حبیب اللہ کم کوٹا چستا خوخوی کم زی چستا خوخوی واللہ در رب العالمین مخوخوی زمان با ولی خوخنوی زمان امدا کوٹا خوخدا چار چاپی ربی بیانی کی ناستلی بی بی عائشہ رضی اللہ تعالی ناتا حضور پاک اشارہ اکڑا وی لگی اوبر اوڑا حضور علیہ السلام تے کنڈول دا خورو کی اوبر اوڑلی حضور علیہ السلام مبارک میں ورطاو فرمائل اے عائشی مسواک راکا دے وجہ نچے پلار مفات کی گی رور مفات کی گی او وقت در توینو مسواک شریف سنت تے مسواک ورطا خلقی لن کئی او بیائی پدی شنڈو باندے پدی غاخنو باندے لگ اوخی اگر چی دادر سخت حالات وی دیرو کم خلق سوچ دے طرف توی خدا زان سرعیات ساتے بی بی عائشی رضی اللہ تعالی عنہ فرمائل چھے ما ورطا مسواک شریف روڑو نما پخپلی خلقی لنکو ومیز بی خلو او بیا میں دا حضور پاک پا دی شند مبارک اولا گولو دا حضور علیہ السلام تب دمر سخت شوا دمر بدن نا قرار شلو چھے حضور علیہ السلام شند مبارک کلاوی دلینا مالکی اوبرا آغستی دو حضور علیہ السلام بشند مبارک میں واچولے نبی علیہ السلام مبارک میں شند مبارک کلو اکڑلی او ماتے او فرمائے اے دمو میں نانو مورے مسواک راکا مسواک بی بی عائشہ فرمائی ماور تپکو آخن مبارک لگولو سو ظلم ما پخلکی اوہلو بیبا میں آغت تخلکی اوہلو حضور علیہ السلام مبارک بار بار با صحابہ کرام تپوس کولو اے عائشی زما صحابہ سنگ دی بار بار با دا خبر آگا کولا ما فرمائل اے دا اللہ محبوبا تول صحابہ کرام کردت لین دی تول مسجد نبوی کی ناستی حضور علیہ السلام شپا سیوا سخت شلا شپا سخت دلا حضور پاک میں تکلیف سوا کی دلو دا پیر وز مبارک لا شروع ندا صبح صادق قریب شو حضور علیہ السلام ما تو فرمائے اے عائشی تبار لارشا او علی شیر خدا تو آیا چراشا علی شیر خدا راوے بیاد آغین باز زنان لارے
علی سے براغ عبداللہ ابن عباس سے براغ نور صحابہ کرام مشران رال نبی علیہ السلام سن کے ناز تھی حضور علیہ الصلوۃ والسلام فرمائل اے صحابہ کرام یو خبر زما خیری و اوری ہر نبی تا چھے اللہ رب العالمین دا کمز انتخاب کی دا وفات انتخاب رتو کی اللہ اغا خیری کور گرزئی بس دا خبر اکڑا نور خبر حضور پاک نشوی کولے علی شیر خدا و صحابہ کرامو عرص ازان سر نوٹ کول خبر نوٹ کولے دین بعد حضور علیہ السلام دوی تول تاسے لان شئی بیا بی بیا نرالے بی بیا نو مبارکو بیا ملاقاتو کو بیا ہوئی لانے داغین بعد حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ مبارک اغور پوری راغے نبی علیہ السلام مبارک و تو فرمائے لاش صحابہ کرام سرا اغوی تا تسلی ورکا صحابہ کرام خوشالکا صحابہ وزلونو تا تسلی ورکا ابو بکر صدیق راغے منبر تا ادھرے دلو یو خواب الخوائل دل خو خبری نشوی کولے یو خواب الخواب اولی دل خبر بے خلی مبارک تراغلا بیا با واپس لارا بیا بے خلی مبارک تا خبر راغلا بیا با واپس لارا حضرت سیدنا عثمانی زنورین رضی اللہ تعالی عنہ اگا مبارک را پوچھت شو او حضرت سیدنا ابا بکر صدیق تی اکبان دلاز کی خودو ورطوی اید محبوب دغار سور یارا صحابہ اکرامو لتسلی ورکا استادا حال لے وی فرمائل و عثمانی زنورین اے عثمان ابن عفان زما خلقی خبر جوڑی گنا واللہ العظیم اغلم حاترات مخترال مالد غاری سوش پا مخترال در رحمت للعالمین نورانی مخم مخترال عردیں حضور پاک سترگی مبارکی ورغلیوی ما بے شنڈ مبارک تلیدل ما بے لبان مبارک تلیدل ما بے چہرے انور تلیدل واللہ العظیم اے عثمان ابن عفان جہان طول خوش علی او طرف تکا او دو حضور پاک دا تبسم ندک شنڈ مبارکی دا تبسم ندک لبان مبارکا اے عثمان دا بل طرف تکا دا سویل نشما اے عثمان زنورین تسو آیا عثمان زنورین آواز کی اے صحابی کرامو ممتا جناب رسول اللہ رحمت للعالمین امام الانبیاء تاجداری حرم جنابی محمد الرسول اللہ منگتا قرآن را رسولو منگتا سنت پری خودل منگتا اخلاق پری خودل منگتا اعمال پری خودل منگو تاسب دیو بلسر منکو دیو بلسر بمحبت کو زمنگا مشرانو خپل منس کی یو تاریخ پری خودلو دیو بلسر انو کی بے شراب سکل یو بلسر بے دشمنی کولی حضور علیہ السلام زان سر جمال رو جمالی منگتا پری خودلو حضور علیہ السلام جلال رو جلالی منگتا پری خودلو اے صحابہ کرام منگتا چھے نبی علیہ السلام کم دن پری خود دے کم تسلی رہتا پری خود دے دے دین ابل آلہ دینشتہ دینا او نبی اگورو منگو تاسی سو خبری اکرے بے کھینا سی حضرت سیدنا بابکر تو پاس گیا اس کو سو آیا اب بابکر صدیق پاس دلو آس کی اے صحابہ کرام واللہ العظیم مال دنیا کے رب العالمین دیر خوشحالی راکڑی وی خدا ٹولی خوشحالی یو طرف تکا او دا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خوشحالی بل طرف تکا دی دوران کی بی بی فاطمہ تزارا دا مسجد نبوی شریف دروازی ترالا دروازے اٹکا اولا آواز کی اے ابا حسین اے ابا حسین راشا ابا حسین راغی ورتوی اے فاطمی سحال لے ورتوی واللہ العظیم د جناب رسول اللہ سردا سی خبر روانی دی زتنگی دلے نشما بی بی عائشنا قرار دا حفظنا قرار دا حضور علیہ السلام فرمائی علی سے تاوازو کا علی شیر خدا راغی
کلچ علی شیر خدا را منڈکڑلا وڑ گلان د جنت رالل حسن نرالل حضور علیہ الصلات والسلام علی شیر خدا تو اے علی حسن را نزدیکا حسین را نزدیکا یو طرف تا پسینہ مبارک باندھ د حضور علیہ السلام امام حسن سر کی خدا بل طرف تا حسین ابن علی سر کی خدا لو او بی بی فاطمہ زہرا تا حضور فرمائل اے فاطمہ ما ترانی زیشا د تو کون سردار مبارک نا قرار شو حسین ابن علی ورتوی اے بابا جانا اے بابا جانا ما بغی کسو کلو بھائی حسن ابن علی ورتوی اے رور قرار شا د محبوب زرمنا قرار دے حسین ابن علی مبارک میں حضور علیہ الصلات والسلام شنڈی ورنے ذکر د حسین کو شنڈی کی خود لے ورتوی اے حسین اے حسین ما تدیر گرانی زما در سرمین دا زدر سرمین کوما اے حسین استقامت پیدا کا طول عمر چا سر نک نوی چا سر پلار نوی چا سر مور نوی اے حسین مخ خدر نہ اخلما مخ خرا کا نور دیدن بال تکو حسین ابن علی آواز کی اے بابا جانا زدی چاہتا پری خود لما علی شیر خدا کی کیوں نہیں اولو ورطوی بچڑی ادی خواشا حسن ابن علی مجاڑی بی بی فاطمہ مجاڑی جڑا دکوٹی نسی واشوا دی دوران کی جبرائیل علیہ السلام راگی ورطوی اے رحمت للعالمین اللہ سلام کی اللہ سلام کی اللہ سلام کی بے او فرمائی عزرائیل علیہ السلام و سلام راغے میکائیل علیہ السلام راغے اسرافیل علیہ السلام و سلام راغے سلور مقرب پرشتی ولاڑی دی حضور علیہ السلام و سلام تا میکائیل علیہ السلام راغے اے دا اللہ محبوبا خوخستا دا رب العالمین وی دلتا پاتے کی گی کال ترازی جبرائیل علیہ الصلات والسلام ہوئی اللہ ہوئی دل تپاتے کی گی الترازی اسرافیل علیہ الصلات والسلام ہوئی دل تپاتے کی گی اللہ ہوئی الترازی عزرائیل علیہ الصلات والسلام والارض وی فرمائل اے عزرائیل رب العالمین جس سب سرالی گلئی اغفیس لکوان حسین ابن علیم دا خبر اوری فاطمہ تزارام دا خبری اوری آواز اوری خسوک گوری نا حضور علیہ الصلات والسلام عزرائیل علیہ الصلات والسلام مبارک ورتوی یا رسول اللہ روح درنا اخلما در رب العالمین فامر روح راکا حضور فرمائی روح والا کلچ روح مبارک تا عزرائیل صلاة والسلام اشارہ کی دا اللہ پو حکم باندی نبی علیہ الصلاة والسلام بانی درد راگی ورتوی اے عزرائیل قرار شا تکلیف دا مرگم دا ورتوی اے دا اللہ محبوبا سل تکلیفنا یو تکلیف تا تراغے سل تکلیفنا پاتی دی وی اغدی چا تپری خودل ویستا گننگار امت تپراتی دی حضور مبارک میں او فرمائل او عزرائیل زمایو درخواست ورا اغا یو کم سلا طول پا ما باند امبار کا خو زما امت سر احسان کوا اے امت جناب رسول اللہ حضور علیہ الصلات والسلام بانی تکلیف راغ بی بی عائشہ وی مازگیری ووری دل بی بی فاطمہ وی مازگیری ووری دل حضور علیہ السلام بدن مبارک رپی دلو عزرائیل علیہ الصلات والسلام اللہ رب العالمین جبرائیل را لیگی عزرائیل تو آیا چیز ما محبوب را روان دے اغسل وار تکلیف طول ما د محبوب د تکلیف د برکتا د امت نور تل رکڑلو عزرائیل علیہ الصلات والسلام مبارک و تو فرمائل اے دا اللہ محبوبا تکلیفنا اللہ رب العالمین سنبار کر ستا امت تا مبارک شاہ حضور مبارک و فرمائل اللہم اغفر لی امتی یا اللہ زما امت تا بخنو کا
Israel علیہ الصلوۃ والسلام تو فرمائل داستار امبئی کلمہ وا چکل پیدا شو او دا دے اخری کلمہ دا چکل دنیا نہ روانے گی حضور مبارک فرمائل اے اسرائیل علیہ الصلوۃ والسلام زما امت سر احسان کوا د دین آباد روح مبارک دی زے ترا بی بی فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا تا حضور فرمائل اے فاطمی اے دا حسنین مورے خیل کوا تکلیفون برازی مسائب برازی سینب اور تغٹ ساتی علق برازی تند برازی مسائب برازی بچو تے مفرمائل دا دین آباد حضور علیہ الصلوۃ والسلام تولو صحابی کرامو تا سلام لیگی زما پٹلو سلام آئی سوک چی قرآن و سنت سرمین ساتی زما با جنت کی گوانڈیں دی دوران کی بی بی فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا فرمائی حضور علیہ الصلوۃ والسلام دو کوٹی مبارکینا یورنا را گنڈ شلا دا کوٹ ٹولا منور دا زمان سترگو کار نکولو یو پڑک لو دو کوٹی مبارکینا دا پڑک اسمان طرف تلاڑو علی شیر خدا فرمائل انا للہ و انا الیہ راجعون دی آواز سرا علی شیر خدا دو حضور علیہ الصلوۃ والسلام پا مخباب مبارک باندی شنڈگو لگولے او حضور علیہ الصلوۃ والسلام تے فرمائل اے دا اللہ محبوبا زلس کلنائی کی ما تا سر بیعت کرو ما خپل زوانی تانا قربان کران خنندی آواز پری خود لما نندی چارت پری خود لما حسنین مبارکان می دو حضور علیہ السلام خبوتا والان دی امام حسین رضی اللہ تعالیٰ نو مورتا ورغاڑی وطلو وی اے گرانی مورے موتا بنا قرار زردل تقرار اولو اس بچا تزو حضور مبارک سن کی پروتے حسین ابن علی رضی اللہ تعالیٰ نو زمکی طرح پری وطلو امام جلال الدین سویتی رحمت اللہ لے لکلی دی چپدی کوٹا کی یو آواز او شور جور شو ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اگا مبارک تا خبر لار چھے ابو بکر صدیقا جنابی محمد الرسول اللہ لار لو مبارک میں دروازی تراغ ہے حضر عائشہ رضی اللہ تعالیٰ عنہ ناستدہ کوٹک میں علی شیر خدا والار دیں او بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بار مبارک اولا ندا سر مبارک دیوار سر لگو لے دے پلار مبارک راگ ورنتو اے گرانی لوری اس یتیم شلی اس یسیر شلی ورنتو فرمائل بابا جانا زمادی پر رب دا کعبے قسم ہوئی زمادی پر رب دا محمد الرسول اللہ قسم ہوئی چی زماد زڑن زڑ لارلو تشکال بت پاتیمہ و بابا جانا علی شیر خدا تا درخواستو کا زرم قراری گینا چی خپل محبوب تلار شما علی شیر خدا آواز و وریدلو پا منڈا باندی بہر راوتلو حسنین مبارکان می دو حضور مخی تناستی عائشہ رضی اللہ تعالی عنہا رالا ورتو یا حبیبی یا خلیل حضور مبارک تاوازو نہ کئی حضور علیہ الصلوۃ والسلام مبارک می سترگی مبارکی ورغلی دی اب ابوبکر صدیق مبارک ور پرے وتلو ورتا آواز کئی یا خلیل اے زما گرانا دوستا چال دی پری خود لما تا خو ما سر وعدی کڑی وی محبوب علیہ الصلوۃ والسلام نے لاسنا چاپیر کر او پکو کو باندی او جڑل حسین ابن علی ور تر آگے دا ابو بکر صدیق پو کو باندی لاس کی خودو چی حضرت ابو بکر صدیق اولی دل و حسین ابن علی تخف از مکان آسی ولتو اے بابا جانا واللہ العظیم بدن کی طاقت ختم دے مالک دی کی والا او جناب رسول اللہ تمی ادروا ابا بکر
بکر صدیق حسین ابن علی غیقینی ولیدے دخلین دا الفاظ لارل و یا رسول اللہ یا حبیب اللہ لگ اگورا دا ابو بکر پغیقی حسین ابن علی دے حسین ابن علی تو گورا دو حضور علیہ الصلوۃ والسلام سترگی مبارکی ورغلی دی حسین ابن علی تا ابو بکر صدیق پتندی بانی خکل کرلو ورطوی بچوڑی اکور تلارشا زلارشا قرارو کا حسین ابن علی دروازی مبارکی نراؤتلو صحابہ اکرامو راتللہ شروش بس صحابہ اکرام راتلل چوک قراری گیو اس عبداللہ ابن مسعود میں دروازہ کی پروت ہیں بلال رضی اللہ تعالی عنہ دو حضور علیہ السلام دروازہ کی پروت ہیں ابا حریرہ راغے ورطوی و عبداللہ ابن مسعود آغی رحمت للعالمین تلار شاہ یا ما تلار پریدہ چند چاپ وجہ باندی سنی منگتا اللہ بناوری کلی پا قرآن و سنت باندی عبداللہ ابن مسعود آخیری دی دندے دروازی نا خواشا عبداللہ ابن مسعود نا قرار دے بدن بانی لرزان رالل ابا ہو رہے ردن نلارو حضور پاک تا ادری دا تلو مبارک باندی لاس کی خودلو تلی مبارکی دو حضور علیہ السلام کل کرل او بیورت او فرمائل یا رسول اللہ یا حبیب اللہ درے ورز بہو کے اوما تاب ما تا چہر انور خکارک للا زما لگا بختم شلا زما تندہ بختم شلا یا رسول اللہ اس با زما تندہ زما لگا سو ختمی ابا ہو رہ رتن نہ رہے عبداللہ بن مسعودہ وما غرنگی پروتے بلال رضی اللہ عنہ را گئی ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائل و بلالا زان استقامت والا عنوان بلال رضی اللہ عنہ فرمائی رسول اللہ ما خستا پا منک زان قربان کو مال میں قربان کو جبران لارا تا قد بدن میں لارو یا رسول اللہ یا حبیب اللہ تج مدینہ منور کی ما تستر گن غرے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ بلال رضی اللہ عنہ بہر راوتلو مندی وحلی عبداللہ ابن عمر ورپسراغے ورتوئے بلال کم خروانی بلال رضی اللہ تعالی عنہ وفرمائل زچ چاہتا پروتو ما اغیران استرگی پٹکڑلی زپ مدینہ کی نور سکو ما عبداللہ ابن عمر وی قرار شاہ موت آلے چھ سپری خود لی دی ایو نبی دا سخپل امت تپری خود لی دی لقرار شاہ بلال رضی اللہ عنہ قرار شو یو دم مدینہ منور کی واویلا جوڑ شلا عمر ابن الخطاب رضی اللہ تعالی عنہ سیرت ابن شام لکلی عمر فاروق رضی اللہ تعالی عنہ پمند باندی کورتا لارو عبداللہ ابن عمر ورپس لارو ویلدل عبداللہ ابن عمر تو اے بچوڑی زماتو راکا تو را باندی سکے بابا وی زماتو راکا ورتو اے بابا جانا تورا باندی سکے وی بچی امخی تمرازا کچا اویلی چی جناب رسول اللہ وفات دے سرت قلم کو ما و عمر دغر عمر طاقت اللہ رب العالمین در کرے دے خود جانان مین دمر غالب شلا چھ حواسی کار پر خود لو عبداللہ ابن عمر پر منڈبان در آگے ابو بکر صدیق دوائیں یا ابو بکر صدیقا پلار میں دماغو کار پر خود لے دیں تورے راغستی دا اسینا چھ خلق مڑنے کی ابو بکر صدیق ورپسی علی شیر خدا عثمانی زنورین اولی گل ورطوی پدل آسائی راولی جمعہ تیرا دننکی چھ جمعہ تر آگے ورطوی اے عمر ابن الخطاب ما سرکینا چکینا ولیا ورتوی وما محمد الا رسول ندے محمد مگر یو رسول لے قد خلت من قبله الرسل تیر شوید پشانت نور پیغمبران
آیا کله چې دا پیغمبر زمنګ نه شهید شي یار نه په خپل مرګ وفات شي نو موږ به دین نشات زو موږ به قران پریدو موږ به سنت پریدو تاسو خو نه دا قران موږ ته سوې ترغیب را کړي تعلیم را کړي او بکر صدیق رضی الله عنه تسلی وشوا عمر رضی الله تعالی عنه مبارک اغیلے سبق ورکو درس ورکو حضور علیہ الصلوۃ والسلام مبارک پدی بیان باندے دا ابو بکر صدیق او دا عمر رضی اللہ تعالی عنہ انشاءاللہ واخر دعوانا الحمدللہ رب العالمین بید اللہ رب العالمین واقع نبیخ انشاءاللہ دا حضور پاک تدفین دا غی خخول دا غی جنازہ انشاءاللہ دا بے بیان دا پار انتظار کوئی دعاو کہ رب العالمین دا حضور پاک صلی اللہ علیہ وسلم منا محبت یا رب العالمین زمنگا و دٹھول نصیب او گرزے اللہ کریمہ دا حضرت سیدنا عمر بن الخطاب رضی اللہ عنہ دا غی حغمینا دا غی اغا درد یا اللہ زمنگا دا سنو دردونا او گرزے اللہ کریمہ زمنگ دا ٹھول فریشانی ختم کے سمرہ دوستان دے لرے انہیں دے نرازی اللہ دا ٹھول دارات لل قبول و منظور فرمائی دعاو کی سمرہ مشران زمنگ وفات شوی دی اللہ دا ٹھول قبور منور معطر کے